استعرض التاريخ منذ بعثة محمد صلى الله عليه وسلم. بسم الله الرحمن الرحیم. الحمد لله رب العالمین و الصلاة والسلام. بسم الله الرحمن الرحیم. ستایش مر الله پروردگار عالمیان را. درود و سلام بر سید پیغمبران محمد، عائله ایشان و تمام صحابگانشان. ما شما را با سلام اسلامی مبارک باد میگوییم. السلام علیکم و رحمت الله و برکاته. ما از آن خرسندیم که بار دیگر با شما واخورده مسئله خیلی مهم را محاکمه میکنیم. آن به مسئله گفت و شنیدها دخل دارد. من نمیخواهم خودی مسئله گفت و شنید را بررسی کنم. من میخواستم که در این نشست توجه مسلمانان را به عامل‌های جلب نمایم که هر گونه مذاکره را تنظیم میکنند. کدام عامل‌ها گفت و شنید را تنظیم میکنند؟ چنانکه گفت و شنید چیست و آن چطور صورت میگیرد؟ مقصد گفت و شنید و در کدام سمت پیش رفتن گفت و شنید را خودی واقعیت مبارزه طرفها و موقع آنهایی که گفت و شنید میکنند معین میکند. اگر مبارزه طرفها در اساس مفکوره صورت گیرد، پس اهمیت این گونه مبارزه برای طرفهای به هم مقابل مسئله حیات و ممات است. به مبارزه مفکوره ها مبارزه های زیرین دخل هستند: مبارزه بین اسلام و کفر، مبارزه بین سرمایه‌داری و کمونیسم، مبارزه بین سرمایه‌داری و اسلام، این چونین مبارزه بین کمونیسم و اسلام. چونین مبارزه حل میانه را قبول نمی کند. از این رو حضرت عمر هنگامی که در مکه با کافران دست به گریبان شد گفت: قسم به الله، اگر ما 300 نفر می بودیم، یا ما مکه را به اختیار شما می گذاشتیم یا شما آن را به ما واگذار می کردید. یعنی او در حاکمیت مشارکت کردن کافران را نپذیرفت. همچنین یکی از کافران هنگام مذاکره در مکه با رسول خدا صلی الله علیه و سلم به ایشان گفت: ای پسر برادرم، به قوم خود چنان چیز جدی را آوردی که مردم را به پراکندگی کشیدی، فکر آنها را ابلهانه خواندی، خدایان و دین آنها را ملامت کردی و گذشتگان آنها را کافر خواندی. ای پسر برادرم، اگر مقصد از چیزهای آورده‌ات به دست آوردن ثروت باشد، برای تو آنقدر پول جمع میکنیم که ثروتمندترین ما خواهی شد. اگر شرف بخواهی، تو را بر سر خودمان قرار میدهیم و به تو هیچ تصمیمی نمیگیریم. اگر تو حاکمیت خواهی، تو را حاکم خود خواهیم کرد. پیامبر خدا صلی الله علیه و سلم به این سخنان چی پاسخ دادند؟ ایشان گفتند: اگر آنها آفتاب را به دست راستم و ماهتاب را به دست چپم گذارند تا از این کار دست کشم، تا دمی که الله آن را پیروز نسازد یا من در راه آن هلاک نگردم، از آن دست نخواهم برداشت. بنابراین مبارزه مفکوره ها مسئله حیات و ممات می باشد و بین آنها هیچ یک حل میانه وجود ندارد. گذشت کردن در یک مسئله که از مفکوره برمی آید معنای در همه چیز گذشت کردن را دارد. مفکوره ها حل میانه را قبول نمی کنند. بنابراین سرمایه‌داری در مناسبت با کمونیسم به غیر از نابود ساختن آن به چیز دیگری راضی نشد و به مقصدش رسید. همچنین اسلام با کفر مشارکت کردن را حتی در یک مسئله باشد هم نمیپذیرد. بیاید به تاریخ اسلام، به عملهای رسول خدا صلی الله علیه و سلم و این چنین به صحابه ها و خلیفه ها مراجعت کنیم. آنگاه می‌بینیم که در بین آنها و کافران هیچ یک حل میانه وجود نداشت. چنین از ماهیت مبارزه مفکوروی. اکنون مبارزه را بررسی می‌کنیم که شکلی مفکوروی ندارد. چنین مبارزه از دایره مفکوره بیرون نمی‌براید. من وضعیت را در نظر دارم که طرف‌های مخالف برنده‌های یک مفکوره هستند. این در هر ملت، حتی در محیط اسلامی هم روی می‌دهد. مثلا امویان با عباسیان برای حاکمیت مبارزه می‌بردند، اما این مبارزه خصوصیت مفکوروی نداشت. آنها لایحه‌های گوناگون مفکوروی نداشتند. همه این آدمان مسلمان بودند و همه‌شان شریعت الله را به جا می‌آوردند. مبارزه آنها در اساس منفعت‌ها بود. آنها برای آن مبارزه بردند که کی در سر حاکمیت خواهد بود. همین طور دولت‌های سرمایه‌داری به مقابل یکدیگر مبارزه می‌برند. منفعت‌های امریکا از منفعت‌های فرانسه و بریتانیا فرق می‌کنند. چون این مبارزه نه به مقابل مفکوره، بلکه با مقصد رویاب منفعت‌های خود برده می‌شود. مبارزه بین همه آنها مبارزه مفکوروی بوده نمی‌تواند.
هیچ امکان ندارد که امریکا با بریتانیا با سبب به مفکوره سرمایه‌داری پیروی نمودن آخران مبارزه برد، زیرا با این گونه کردار امریکا به مفکوره خود که در اساس آن دولت خودش به وجود آمده است مخالفت میکند. مبارزه کشورهایی که به یک مفکوره پیروی میکنند به آن درجه نمیرسد که یکی از طرفها به مقابل خود مفکوره برآید. ما نشنیده ایم که گروه های سیاسی مخالف از زمان خلافت راشده سر کرده تا لحظه های آخرین موجودیت دولت عثمانی در مورد آن اختلاف کرده باشند که اسلام را تطبیق نمایند یا نه. اختلاف را در این مسئله تنها آن سیاستمداران شروع کردند که جانبدار دنیویت بودند، چون آنها به مفکوره پیروی میکردند که به اسلام خلاف بود. در واقع مبارزه با آنها مبارزه مفکوروی بود. مبارزه امت اسلامی بر ضد طرفداران دنیویت، کمونیستان و سرمایه‌داران برای وی اهمیت تقدیرساز دارد. از این رو یگان حل میانه وجود داشته نمیتواند و مهم نیست که آدمان بهر مفکوره چی مقدار قربانی میدهند. رسول الله صلی الله علیه و سلم گفتند: قسم به الله، من مبارزه را برای آنچه الله به من فرستاده است تا زمانی که الله مرا پیروز نگرداند یا من در این راه هلاک نگردم ادامه خواهم داد. در روایت دیگر آمده است: یا تا سرم را گم نکنم. قطع نظر از بهای پرداخت، گذشت کردن در مفکوره حتی در قسم ناچیز آن جایز نیست. ما درباره خود ماهیت مبارزه که میتواند مفکوروی و میتواند غیر مفکوروی باشد سخن راندیم. مبارزه مفکوروی در حال به وجود می آید که جانب‌های مخالف برنده مفکوره‌های گوناگون باشند. مبارزه غیر مفکوروی باشد وقتی به وجود می آید که جانب‌های مخالف جانبدار یک مفکوره باشند. شبهه نیست که مبارزه که امروز در سرزمین مسلمانان برده می شود مفکوروی است. در این سرزمین ها بین ایمان و کفر مبارزه صورت می گیرد. حل میانه در نهایت به آخر می رسد و صفها از هم جدا خواهند شد. این صفها به دو اردوگاه جدا می شوند که در یک ایمان وجود داشته کفر در آن نیست و در دیگر کفر موجود بوده ایمان در آن نیست. ماهیت مبارزه در همین است. اکنون موقع مذاکره کنندگان را بررسی میکنیم. آنهایی که بین خود مذاکره میکنند بعضا قوه برابر دارند. هر یکی آنها یک دولت را نمایندگی میکنند. این دولت ها باشند قدرتی برابر دارند. در این صورت آنها در جستجوی منفعت ها و برای رسیدن به یک مخرج عمومی گفت و شنید میکنند. هر کدام طرف های مقابله که گفت و شنید میکنند کوشش میکند از آن هرچی بیشتر منفعت گیرد، چون طرف های مقابل به همدیگر برابرند. اگر گفت و شنید را دولت توانای غالب با دولت مغلوب برد، آنگاه گفت و شنید صاف رسمی خواهد شد. اگر دولت های پیشبر که قبول قرارها از آنها وابسته است مانند امریکا، بریتانیا و فرانسه با دولت های لختک مانند گفت و شنید برند، پس این گونه گفت و شنید را عموما گفت و شنید نمینامند. آنچه که در بین حکومت مصر و امریکا اینچنین بین حکومت ترکیه و امریکا رو داده ایستاده است گفت و شنید نامیده نمی شود. آن از دستور و فرمانهای عبارت است که باید اجرا شوند و مورد بحث قرار نمی گیرند. من هر یک حاکم کشورهای اسلامی را به میدان فرا میخوانم تا او نادرستی گفته هایم را در مورد آنکه او تصمیم امریکا را در هیچ مسئله نمیتواند به چالش بکشد اثبات نماید. برعکس وقتی که در کشورش مشکل پیش می آید وی از جامعه جهانی و امریکا خواهش میکند که برای حل مشکل او دخالت کنند. این حاکمان قرار مستقلانه برآورده نمیتوانند. بنابراین وقتی که گفت و شنید در بین دولت‌های در قوه به هم برابر به عمل می آید، آن نسبت به گفت و شنیدی که در بین دولت توانا و دولت ضعیف میگذرد تماما دیگر خیل صورت میگیرد. اما نفرت آورتر و درکناکتر از این زمان صورت میگیرد که گفت و شنید نه بین دولت ها بلکه بین دولت و یگان جماعت یا حزب میگذرد. اگر به واقعیت جماعت مخالف دولتی که دستگاه ها و ارتش خود را دارد نظر اندازیم، میبینیم که جماعت به آن درجه که به دولت مقاومت کرده تواند نمیرسد. جماعت تنها مفکوره دارد که میخواهد آن را در میدان حیات عملی سازد و قوه او در قوه همین مفکوره نهان است. پس این جماعت در رفت مذاکره با دولت چی را میتواند پیشنهاد کند؟ چرا با دولت جماعت گفت و شنید دارد که شریعت را عملی کرده دولت اسلامی را برپا کرده نیست؟ آخر این جماعت بجز مفکوره دیگر چیزی ندارد. وقتی چون این جماعت به مذاکره با دولت وارد می شود و در مورد بعض احکام اسلام گذشت می کند، چون این عمل خلاف شریعت بوده نه تنها
мухолифати оддӣ ба шариат, балки як раҳгумии ҷиддӣ мебошад. яъне ба ҳамин тариқ дар ин ҷамоат риояи асосҳои мафкуравӣ аз байн меравад. зеро ягон одами оқил розӣ намешавад ки Исроил ҳангоми гуфтушунид бо ягон ҷамоат ба он гузашт карда ба ивазаш айвай чизеро талаб нахоҳад кард. ҳамчунин агар Амрико ё Эрон ба баъзе ҷамоатҳо гузашт кунанд, ин корро бидуни гирифтани иваз анҷом намедиҳанд. мутаассифона аз зоҳир чунин ба назар мерасад ки музокиракунандагони ҷамоат барои худ баъзе манфиатҳоро ба даст овардаанд. онҳо мегӯянд мо бо онҳо ба қароре омадем ки ину онро мегирем. дар баробари ин онҳо чизеро ки ба тарафи муқобил барои амалӣ гардонидани нақшае ки ба хотираш гуфтушунид карда буданд ҳамчун иваз ато кардан пинҳон медоранд. пас ин гуна гуфтушунид умуман гуфтушунид нест ва агар ба ин гуфтушунид аз ҷиҳати гумони нек доштан нисбат ба музокиракунандагони ин ё он гурӯҳ назар андозем, гуфтушуниди онҳо бо давлат ҳамчун амали гузашткунӣ дар дин қабул карда шуда, ин гуфтушунидҳо танҳо расмӣ мебошанд. дар ин маврид низ амалҳои онҳо, нотавонии онҳоро, рӯҳафтодагӣ, шикаст ва дасткашӣ аз мафкураашонро нишон медиҳад. аммо агар шумо ба ин гуфтушунидҳо бо диди сиёсӣ нигоҳ кунед, ва тавре медонем сиёсатмадор ба нияту дили одамон нигоҳ намекунад, балки ба амалҳои онҳо менигарад, пас амали онҳо аз рӯи назари сиёсӣ хиёнат ба Аллоҳ, расули ӯ саллаллоҳу алайҳи ва саллам ва муъминон хоҳад буд. инҳо асоси ҳар гуна гуфтушунид мебошанд. бинобар ин агар яке аз мо ба гуфтушунид равад, вай бояд дар хотир дошта бошад ки гуфтушунид умуман дар кадом асос мегузарад. як ҷузъиёт вуҷуд дорад ки бояд ба он диққат дод. аксарияти намояндагони ҷамоатҳое ки дар гуфтушунид иштирок мекунанд, берун аз он давлатҳое мебошанд ки ҷамоатҳои онҳо дар он фаъолият мебаранд. фармондеҳи даста ба гуфтушунид намеравад, зеро ин даста омода нест ки фармондеҳи худро қурбон намояд. аз ин рӯ даста ба гуфтушунид шахсонеро мефиристад ки онро намояндагӣ мекунанд. ҳоло ман фақат дар бораи намояндагони ҷамоатҳои суриягӣ ки берун аз Сурия зиндагӣ мекунанд намегӯям. ман дар бораи ҳамаи ҷамоатҳо сухан меронам. бархе аз ин намояндагони ҷамоатҳо дар Миср, Қатар, Туркия ва бархе дар кишварҳои дигар ба сар мебаранд. бархе аз намояндагони ин ҷамоатҳо дар кишварҳои куфр ба сар мебаранд. зеро маълум аст ки дар ин мамлакатҳо баъзе аъзоёни Шӯрои Миллии Сурия, Эътилофи Миллии Сурия ва дигар созмонҳо зиндагӣ мекунанд. онҳо ё дар кишварҳои куфр ки бо ислом душманӣ доранд ва ё дар кишварҳое зиндагӣ мекунанд ки ба худ ранги исломӣ медиҳанд, аммо дар асл сиёсати ғарбро комилан амалӣ мекунанд. ин кишварҳо мисли кишварҳои куфр бо ислом душманӣ доранд. агар ба ин намояндагони ҷамоатҳо таваҷҷӯҳ кунед ва бубинед ки онҳо ба кӯмаки моддӣ ва низомӣ ниёз доранд, ба хулосае меоед ки нисбат ба онҳо қонун дар бораи асирони ҳарбӣ татбиқ мешавад. асирон бошанд аҳли музокира нестанд ва гуфтушуниди онҳо пазируфта намешавад. аз ин рӯ мо мегӯем ки ҳама музокираҳое ки дар кишварҳои куфр ва давлатҳое сурат мегиранд ки ҳукумати лухтакмонанд доранд, беэътибор аст. ин музокираҳо ҳам аз нигоҳи шариат ва ҳам аз нигоҳи воқеияти худи гуфтушунидҳо беэътибор ҳастанд. онҳо эътибор надоранд, зеро ба ҷамоатҳо ва ҳизбҳо ҷоиз нест ки бо давлатҳо музокира кунанд ва бо онҳо созишномаҳо банданд. гуфтушунид бо давлатҳо салоҳияти ҷамоатҳо нест. чунин салоҳиятро танҳо халифа дорад. вақте ки давлатро барпо мекунанд, бигзор музокира кунанд. он гоҳ чунин гуфтушунидҳо аллакай дигар хел баҳогузорӣ хоҳад шуд. аммо то замоне ки онҳо ҷамоат ҳастанд, бо давлат гуфтушунид бурдани онҳо шаръан ҳаром мебошад. نقطة أخرى في غاية الأهمية. المفاوضات تعني الالتزام بما يتوصل إليه من بنود في الاتفاق. لا يقال أن الاتفاق ليس للالتزام، بل هو للالتزام. инчунин боз як ҷузъиёти муҳим ҳаст. гуфтушунид маънои онро дорад ки тарафҳо бандҳои созишномаро ки ҳангоми гуфтушунид дар мавриди онҳо ба мувофиқа расиданд, бояд риоя кунанд. гуфтушунид тарафҳоро ба ҳеҷ чиз вазифадор намекунад гуфтан нодуруст аст. баръакс, гуфтушунид барои он бурда мешавад ки созишномае дар рафти он ҳосилшуда риоя карда шавад. давлат ва ҷамоате ки бо вай гуфтушунид кардааст, уҳдадор мешаванд ки созишномаеро ки дар ҷараёни гуфтушунид ба даст овард
карданд риоя кунанд. аммо суоле ба миён меояд ки чӣ гуна ҷамоатҳои дигарро ки дар музокира иштирок накарданд ва онро хиёнат ё хилофи шариат мешуморанд ба иҷрои созишнома маҷбур кунем. дар ин сурат онҳо ба риояи ин созишномаҳо бо зури қувва маҷбур карда мешаванд. ин гуфтушунидҳо боиси ба вуҷуд омадани ду мушкили хеле ҷиддӣ мешаванд. мушкили якум ин аст ки ҷамоати бо давлат музокиракунанда бо душман мубориза бурданро бас карда зидди ҷамоатҳои дигар ҷангро оғоз менамояд то созишномаи бо давлати душман бастаашро риоя намояд. ва воқеан ин ҳолат дар навори ғазза рӯй дод, чунонки имрӯз ҳам рӯй медиҳад, вақте ки ҷамоат мехоҳад дигаронро ба иҷрои паймонҳои бастааш водор созад ва ба мубориза бо онҳо шурӯъ мекунад. мушкили дуюм ин аст ки ин ҷамоат баробари ба давлат кафолат додани иҷроиши созишнома ба ҳомии душман мубаддал гашта намегузорад ки дигарон ин созишномаро вайрон кунанд. аз ин рӯ муҷоҳидон ба муҳофизати душман аз ҳуҷуми муҷоҳидони дигар шурӯъ мекунанд. дар асоси ин ба касоне ки меҳисобанд ки худро ба Аллоҳ ва татбиқи шариати ӯ бахшидаанд мегӯем ҷиҳод бо мақсади олӣ кардани калимаи нест маъбуде ҷуз Аллоҳ ва Муҳаммад расули худост бурда мешавад. ба ин мақсад тавассути гуфтушунид расида намешавад. дар мавриди рехтани хуни мусалмонон аз Аллоҳ битарсед. дар масъалаи риояи дини ӯ ва татбиқи шариати ӯ аз Аллоҳ битарсед. аз Аллоҳ мепурсем ки ҳам ба шумо ва ҳам ба мо ақл ва накӯкорӣ ато кунад. аз Аллоҳ илтиҷо дорем ки моро ба роҳи рост ҳидоят кунад, ба мо устуворӣ ато кунад ва моро бо пирӯзӣ шод гардонад. пирӯзӣ танҳо аз ҷониби Аллоҳ аст. ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. тамошобинони гиромӣ, агар хоҳед ки наворҳои мо зуд ва бардавом бароянд, пас зер кардани тугмачаи лайкро фаромӯш накунед. албатта дар шабакаи мо обуна шавед ва видеоҳои моро ба дигарон бирасонед, зеро расонанда мисли амалкунанда соҳиби мукофот мегардад.